السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ ٹھیک ہے۔ میں ملک مٹھا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں تک چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریسو۔ اڄ شادی تے ڄلدے پئے ہیں، ٻہوں ہی وݙا یوٹیوبر اور ٹک ٹاکر غفار بغلانی دی شادی تے، لیکن پہلے غفار بھائی کھڑن، ذرا ڳالھ کریسو آپ۔ جی دوستو، غفار بغلانی بھائی دی شادی ہے تے اتھاں میرے ٻہوں پیارے پیارے دوست ٻئے وی آئے ودے ہوسن، چنڳے بھلے آئے ودے ہوسن۔ تے انہاں نال ملاقات کرویندے ہیں۔ غفار بھائی دی شادی تے ڄلدے ہیں تے غفار بھائی نال فنی گپ شپ وی لیسوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی، ساݙے نال رہسو۔ کیویں لوفر منڈا؟ ہاں، ساݙے نال رہسو، اڄ مکمل ویڈیو ݙیکھسو۔ او ڄلو، رستے دا ماحول ݙکھیندے ہیں تہاکوں، شادی دا ماحول ہی ݙکھیندے ہیں۔ اوکے۔ اچھا بھئی دوستو، اے ماحول چیک کریندے پئے سو، اساں چوٹی بالا پڄݨ والے ہیں۔ تے اے جیڑھی نہر ہے غفار بھائی، تساں کوں ݙسو۔ جی جی، ندی۔ ندی، تے اتھاں کیا تھیندے، تساں آپ ݙس ݙیسو۔ اے بھائی جان، نئیں دا پاݨی جیڑھا مطلب پہاڑیں توں ڈھاندے۔ جی جی۔ ٹھیک ہے نا، گرمیاں دا۔ جی جی۔ ول اوہو پاݨی اتھوں کنے گزردے وے۔ ایویں رہیں توں ویندے وے۔ ٹھیک ہے نا، ماشاءاللہ ٻہوں خوبصورت ماحول ہے۔ اتھوں دے گھر تساں ݙٹھے وے کچے کیویں ہن؟ VIP۔ اچھا، اے جیڑھے جھک، اے جھک کیوں ہے؟ اتھاں اچے، اتھاں اے جھک کیوں؟ اے روڈ دا؟ ہاں ہاں۔ اے بھائی جان، اتھوں پاݨی گزردے نا، ایں وجہ کنے بھلی روڈ کوں کوئی نقصان نہ پہنچے۔ جا اے ݙیکھو، اے تلے ٻئی ڳالھ کائنی، ٻہوں مضبوط بݨی پئی ہے اے سڑک۔ جا جا، صحیح ہے۔ ڄلوں ہݨ؟ جا، ڄلو۔ ڄلو۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں پہنچ ڳئے سے چوٹی بالا۔ چوٹی بالا؟ ہاں بھائی۔ حقی بھائی یار۔ اے ݙیکھو دوستو، اے اساں پہنچ ڳئے سے چوٹی بالا، اے بورڈ پڑھ سڳدے وے۔ اڳوں چوٹی بالا دا شہر ہے، ٹھیک ہے نا؟ اے خانہ بدوش معاشرہ، یعنی کہ پٹھان لوگ رہندے پئے۔ آؤ ڄلدے پئے ہیں اڳوں تے۔ فائنلی ویور، اساں پہنچ چکے ہیں، شادی وی نال ہے، لیکن اے کوہ ہے تو میکوں تو ݙر لڳا کھڑے، میں کمبدا کھڑاں۔ کوہ نہیں، کنواں ہے۔ او جیڑھی شے ہے، میں ݙر کولوں میکوں لفظ نہیں آکھݨا آندا، بھلی ہے کیا؟ صحیح ہے۔ نال تھی تے ݙکھا۔ بالکل۔ اے ݙکھلیندے پئے ہیں دوستو تہاکوں۔ اللہ اکبر۔ پرے، پرے، پرے۔ اے ݙیکھو۔ ڈڈھ کوں، ڈڈھ ہی کیا، او نکلسی کیویں؟ او نکل آسی۔ ڳوہ۔ ڳوہ نکل آسی۔ پتہ کیویں نکلسی؟ اے سئیں پلیٹیں چلدا پئے، اے کنواں۔ اے پلیٹیں چلدا پئے، پلیٹاں ایݙے نال لاتھن۔ اے ݙیکھو، اے خوبصورت ماحول ہے، کار ٹپی ویندی ہے۔ اے پلیٹاں لاتھن وے، ٹھیک ہے نا؟ ایندے اتے چلدا پئے۔ اے تار ویندی پئی ہے، ٹھیک ہے نا، پلیٹیں دی۔ تے آ ڄلوں ہݨ، اے پہاڑ۔ جی دوستو، الحمدللہ، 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 غفار بھائی دی شادی تے اساں پہنچ ڳئے ہیں۔ اے گھوٹ صاحب اور ݙیکھو۔ السلام علیکم۔ بسم اللہ، غفار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ تعالیٰ شکر ہے۔ ٹھیک ہو، خیر ہے، فٹ ہو؟ او بہترین غفار بھائی۔ جی۔ کوئی ساکوں ݙسو کوئی۔ کیا ٹوݨا ݙسوں؟ ٹوݨا موݨا، ساری وی جلدی تھی۔ میں تاں ٹوݨا ݙسوں ہا ݙینہہ دا، ہݨ ٹوݨا وت شام دا انتظار کرݨا پوسی۔ ٻیا ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ ٹھیک ہو، خوش ہو۔ اڄ کتنی خوشی وے؟ بس خوشی سے، خوشی جتنا لوگ ہوندے۔ ٹھڈے ساہ کیوں نکلدے پئن؟ او نکاح کرو کافی۔ ایسا مسئلہ ہے۔ اچھا، اچھا، میکوں اے ݙسو، بسم اللہ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک؟ الحمدللہ۔ شادی دے بعد ہر عورت اپݨی ذال کنے سوہݨی کیوں لڳدی ہے؟ ہیں، ٻی۔ ٻی۔ پہلے کنا لڳدی ہے، بعد وچ کیا لڳسی؟ اچھا۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ایسے ہی۔ ماشاءاللہ، ہݨ تے شادی ختم تھی ڳئی، اساں ہݨ لیٹ تھی ڳئے ہیں نا۔ پہلا رواج جیڑھا ہوندے، 8 وڄے میں شروع تھی ویندے روٹی چلݨ دا۔ اچھا۔ 9 وڄے تک مکو۔ 9 وڄے۔ ہݨ صحیح سی ڳالھ ݙسو جو ساکوں کھویندو کائنا۔ درے ہے سب چیز، توں تشریف رکھو۔ بالکل، بالکل۔ اے ماشاءاللہ، اے دوست کھاندے ٻیٹھن، متاں کو شادی مک ڳئی ہے۔ ہاں، مک کے ونڄن، ساکوں تے کھویسن۔ کیویں لوفر؟ جا۔ اے سارے پیارے دوست ہن۔ ماشاءاللہ۔ لوفر منڈا صاحب۔ ماشاءاللہ۔ مرکا ݙیکھو، ساری بھاڄی مکا ڳئے۔ میں تہاݙی محبت منی ٻیٹھا ہاں۔ مری نا۔ مردا کیوں؟